السلام عليڪم. وعليڪم السلام. رئيس بسم الله. خوش آهيو؟ ٻيو خير آ؟ تيار؟ وي وي وي، ڇا حال آ؟ رئيس خير لڳو پيو آ، توهان خوش آهيو؟ ٻيو خير آ؟ خير لڳو پيو آ، شڪر آ. ڪاروبار ڪيئن پيو هلي رئيس؟ شڪر آ دا، شڪر آ، صحيح پيو ٿو هلي. اڇا. تون ٻڌاء؟ خير لڳو پيو آ رئيس. شهر ۾ اچڻ ٿيو؟ ها، واندو ويٺو هوس گهر. اڇا. مون چيو ته رئيس کي وڃي صلاح ڏيان. ها. انهي جي ڪري نڪتس. ڇا جي صلاح؟ مان تو وٽ انهي جي لاء آيو هيس ته مون چيو رئيس کي صلاح ڏيان ته فارم ڀرائي اليڪشن ۾ بيهي وڃ. اڇا. ها، سٺڙي ڪمائي ٿيندئي. فارم ڀرائي اليڪشن ۾ بيهان؟ جي. مون کي وري ڪهڙو لاچار آهي فارم ڀرائي اليڪشن ۾ بيهان. شڪر آ الله جو گنج لڳو پيو آ. ماشاءالله تو وٽ سڀ ڪجهه آ، ٽريڪٽر پنهنجو اٿئي، ڪار گاڏي اٿئي، پنهنجو بنگلو اٿئي، اوطاق اٿئي، پر انهن کي کپائي الهه تلهه ڪر، چٽ تباهه ڪر انهن کي. سڀني کي کپائي پوء جيڪي ملڪيت هجي نه اها سڀ ملڪيت هن ۾ لاء اليڪشن ۾ ٻيڻ تي ڪمائيندي. اڇا. ها. الله تعالي چٽ ڪري اليڪشن ۾ بيهان، سڀاڻي ڪير ووٽ نه ڏي پوء ڪٽورو کڻي پنا، ها نه؟ تنهنجي اها مرضي آ. ڪجهه ڪونه ٿيندو. هي تون صلاح کڻي آيو. اٿ هتان، اٿ هتان، نڪر هتان، نڪر، اٿ. منهنجي چڱائي ڇٽي، رئيس صلاح پيو ڏئي. وڏو صلاح کڻي، اٿ ٽر هتان. چڱو نڪتو صلاح کڻي. فارم ڀلائي اليڪشن ۾ بيهه، الله تلهه پنهنجو چٽ ڪر.